بسم الله الرحمن الرحيم. بمناسبة الأيام المفتوحة على la CASNOS الخاصة بالمشتركين تاعنا، تجدر الإشارة بأن رئيس الجمهورية اتخذ قرار شجاع ومهم جدا وغير مسبوق، والمتمثل في رفع معاشات المتقاعدين، والتي الحد الأدنى وهو 1.5 مليون، وهذا يعتبر بشرى لجميع المشتركين تاعنا اللي كانوا يتقاضوا أقل من 1.5 مليون. كما أن المتقاعدين اللي كانوا يتقاضوا 1.5 مليون رفعت المعاشات نتاعهم إلى 2 ملايين، وهذا للحفاظ على القدرة الشرائية للمواطنين وللمشتركين تاعنا، وهذا يعتبر قرار غير مسبوق منذ الاستقلال. كما أن la CASNOS بالنسبة للمشتركين تاعنا عطات لهم يعني la possibilité باش الاشتراكات نتاعهم يكونوا يقدروا يقسموها على اربع اقساط، خاصة بالنسبة للاشتراكات السنة الحاليه. كما ان المشتركين تاعنا اللي عندهم ديون سابقه ينجموا يتقدموا للوكاله ويدفعوا الاشتراك السنوي الحالي ويدفع الاشتراكات السابقة بالتقسيط تمتد الى اكثر من 24 شهر، وهذا باش نسهلوا لهم الاشتراكات نتاعهم وباش نسهلوا لهم الدفع نتاعهم للاشتراكات. والامتياز الكبير وهو انهم يستفادوا من تفعيل بطاقة الشفاء، معناها راح التغطية الصحية راح تكون 100%، وهذا عكس السنوات السابقة، وهذا يعتبر إجراء وامتياز جديد ومهم بالنسبة للمشتركين تاعنا. كما أن المشتركين تاعنا نعلموهم باللي الأبواب نتاع الصندوق مفتوحة كل أيام الأسبوع ما عدا الجمعة، يعني بالسبت نعملوا وبدون انقطاع، وهذا من أجل أنهم باش يتفاداو 30 جوان باش ما يكثرش الغاشي، وبالتالي هنا راح يكون يتفاداو الغرامات والزيادات. نحن ندعو جميع المشتركين تاعنا باش يتقدموا قبل 30 جوان باش يستفادوا من الدفع بالتقسيط للسنة الحالية، وكذلك ليتفاداو الغرامات والزيادات الناتجة عن التأخير. كما أن المشتركين تاعنا عندهم مجموعة من الامتيازات، وهو أن عندهم العملية الجراحية 100%، الولادة 100%، l'appareillage 100%، وكذلك العمليات الجراحية القلب التي تصل إلى أكثر من قادر توصل حتى 600 مليون فهي gratuite. وكذلك التغطية الاجتماعية، وهو الجديد، أن التغطية الاجتماعية لذوي الحقوق، سواء الأولاد نتاعو والزوجة نتاعو، أو كذلك بالنسبة للأب الأم نتاعو، أو كذلك حتى نقول حتى نسيبو نسيبتو يستفاد من التغطية الاجتماعية، نفس الحقوق نتاع المشترك يستفادوا منه. كذلك بأن لازم نذكروا المشتركين تاعنا باللي التقاعد، حتى الانسان التقاعد نتاعو يستفيد من التقاعد، والتقاعد نتاعو في حاله الوفاة نتاعو ينتقل الى العائلة نتاعو، الى الزوجة نتاعو والى الاولاد نتاعو القصر. وبالتالي احنا نقولوا باللي الاشتراك هو ضمان المستقبل نتاعو، سواء المستقبل نتاع الاولاد نتاعو ولا المستقبل نتاعو، وكذلك ضمان حياة تكون سعيدة وهنيئه في الكبر نتاعو. ومن ثم نعتبر ان المنظومة التغطية الصحية في الجزائر تعتبر فريدة من نوعها نتيجة للتسهيلات المقدمة لجميع المشتركين تاعنا. وبالتالي نزيد ندعو للمرة الاخرى باللي المشتركين تاعنا ما عندهم ديون سنوات، 4 سنوات، 5 سنوات، 6 سنوات، 7 سنوات، مهما كان العدد، فانهم بمجرد التقدم الى ال CASNOS فيستفادوا من الدفع بالتقسيط، وهذه تعتبر امتياز وامتياز كبير جدا. اما بالناس اللي ما تقدموش فالاشتراك واجب والزامي، فكل شهر تاخير، عدم دفع الاشتراكات او عدم la déclaration بال سجل التجاري نتاعو، فهو يزيد 500 الف كل شهر، وهذا ما يشكل عبء على الميزانية نتاعو. باش يتفادى، يتقدم يسجل روحه ويدير الدفع بالتقسيط، وبالتالي راح يتفادى جميع الغرامات والزيادات. نزيد نكرر ونقول باللي الابواب نتاعنا مفتوحة والاذان نتاعنا صاغيه، وجميع الوكالة نتاعنا والفروع نتاعها في خدمة المشتركين نتاعنا.